حافظ خیر محمد صاحب کو او تشریف گھن ناسن انہاں دے آمن تو پہلے تسا انہاں کو سنا خانی کریندہ دیکھ سو کہ حضور دی سنا خانی دا جی میں سنا خانی کرن دا حق ہوندے اوہیں حق ادا کر کے دکھے سن نابینا ہن اکھیں دے نور دی بنائی کوئی نہیں لیکن سرکار دی ذات دی محبت ہے جنہ تسا انہیں کو سنا خانی کریں دا دیکھ سو کہ اے بنائی اے نور جڑا اندر دا نور ہے سرکار دی محبت ہے ساریاں گالیں جڑا سرکار دی ذات کنے جدا ہے وہ کچھ کہنی تب میں حافظ خیر محمد کو سنا خانی واسطے دعوت رہنا زوردار نعرہ سن لے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی حافظ خیر محمد صاحب یا رسول اللہ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا سیدی یا حبیبی یا رسول اللہ. جائے کو ڈاکٹر منہ نہ کیتا ہوئے وہ بھی پڑھ سکتے. الصلاة والسلام علیک یا سیدی یا حبیبی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيبي يا خاتم النبيين. خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں, عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں. درود پڑھ لے غفلت نہ کر خدا کی قسم, تیرے سلام کا وہ اب بھی جواب دیتے ہیں. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی یا حبیبی یا خاتم النبیین ویا خاتم المعصومین. حضرات محترم, شکر الحمدللہ اللہ تبارک و تعالی نے ساری زندگی دے اندر اے ماہ مقدس ایک دفعہ ورا سان کو نصیب فرمائے. تمام اہل علاقہ اور اہل اسلام کو ایک دفعہ مبارک بات پیش کرنا چاہنا. چند منٹ دی حاضری ہے, دوستاں نے حکم فرمائے. الحمدللہ وعدہ وفائی تھی گے تو سارے حضرات تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات بابرکات تے درود و سلام دا نظرانہ جھوم جھوم کے پیش کرے سو. چند منٹ دی حاضری ہے, انشاءاللہ یہ مزہ آوے تو سبحان اللہ کھائے, جے تھک پوے تو جزاک اللہ کھائے. اجازت ہے حضرت, ای کو بند ہوئے. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. عزالتوں جید نا تھے سادے عباد بھی ہو دے نا رہا سی, نسے در دے وقت دے تلخیاں تو بھاویں تھپ رہا سی یا چھا رہا سی. سادے من دی
ਕੋਲ ਕੋਕ ਸੀ ਪਏ ਭਵੇ ਕਾਵੇਂ ਦੀ ਕਾਕਾ ਰਹਾ ਸੀ ਸਹਾਬਤ ਵਿੱਚ ਰਹਿਮਤ ਜੇ ਤਈ ਹੈ ਸਾਡੇ ਲਬ ਤੇ ਯਾਰ ਦਾ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸਾਡੇ ਲਬ ਤੇ ਯਾਰ ਦਾ ਨਾਰਾ ਸੀ ਜੇ ਮੁਸਲਿਮ ਹੈ ਕੁਝ ਗੈਰਤ ਕਰ ਈਕੋ ਬੰਦ ਹੋਵੇ ਜੇ ਮੁਸਲਿਮ ਹੈ ਕੁਝ ਗੈਰਤ ਕਰ ਤੇਰੇ ਮੁਲਕ ਚ ਦੀਨ ਦਾ ਕਿਆ ਬਚ ਗਏ ਨਾਮੂਸ ਨਬੀ ਤੇ ਡਾਕਾ ਪਏ ਬੀਆ ਕਿਹੜਾ ਫਰਜ਼ ਅਦਾ ਬਚ ਗਏ ਬੀਆ ਇੱਜ਼ਤਾਂ ਵਿਕਦਣ ਲੋੜਾਂ ਤੇ ਬਾਕੀ ਕਿਹੜਾ ਸ਼ਰਮ ਹਯਾ ਬਚ ਗਏ ਜਿੰਨਾ ਹੱਕ ਦਾ ਅਲਮ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਕਿਆ ਹੁਣ ਕੀਤੇ ਜ਼ੁਲਮ ਜਫਾ ਬਚ ਗਏ ਜਿੰਨਾ ਹੱਕ ਦਾ ਅਲਮ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਕੀਤੇ ਜ਼ੁਲਮ ਜਫਾ ਬਚ ਗਏ ਨਦੀਮ ਬਈ ਉੱਠਿਓ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੱਕੋਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਸਿਹਰਾ ਵੱਧ ਜਿਵੇਂ ਦਿਲ ਲੱਗ ਸੀ ਤੁਹਾਡਾ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਚੱਲ ਰਿਹਾ ਪਹਿਲੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਆਖੋ ਦਰੁਦ ਪਾਕ ਸਰਕਾਰ ਜਾਤ ਹੈ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਹੋ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ ਤਨ ਮਨ ਦੇ ਬਾਜ਼ੇ ਲਾਡੇ ਸੋ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ ਤਨ ਮਨ ਦੇ ਬਾਜ਼ੇ ਲਾਡੇ ਸੋ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ ਤਨ ਮਨ ਦੇ ਬਾਜ਼ੇ ਲਾਡੇ ਸੋ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਖਾਤ ਤਨ ਮਨ ਦੇ ਬਾਜ਼ੇ ਲਾਡੇ ਸੋ ਅਸਾਂ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਅਸਾਂ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਆਪਣੇ ਘਰ ਬਾਰ ਲੋਟਾ ਦੇ ਸੂ ਅਸਾਂ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਅਸਾਂ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਆਪਣੇ ਘਰ ਬਾਰ ਲੋਟਾ ਦੇ ਸੋ ਸਿੰਧ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੇ ਖਾਤਰ ਤਨ ਮਨ ਦੇ ਬਾਜ਼ੀ ਲਾਡੇ ਔਰ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਸਿੰਧ ਬਾਦ ਨਬੀ ਕੋਈ ਆਵਣਾ ਨਹੀਂ ਉੱਚੇ ਵਨ ਲਾਗ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਭਾਈ ਉਹ ਸਿੰਧ ਬਾਦ ਨਬੀ ਕੋਈ ਆਵੜਾ ਨਹੀਂ ਸਿੰਧ ਬਾਦ ਨਬੀ ਕੋਈ ਆਵੜਾ ਨਹੀਂ ਹੈ ਖਤਮੇ ਰਸੂਲ ਮਹਬੂਬ ਸਾਡਾ ਸਿੰਧ ਬਾਦ ਨਬੀ ਕੋਈ ਆਵੜਾ ਨਹੀਂ ਸਿੰਧ ਬਾਦ ਨਬੀ ਕੋਈ ਆਵੜਾ ਨਹੀਂ ਹੈ ਖਤਮੇ ਰਸੂਲ ਮਹਬੂਬ ਸਾਡਾ ਸਿੰਧ ਬਾਦ ਨਬੀ ਕੋਈ ਆਵੜਾ ਨਹੀਂ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਚ ਵਾਜ਼ੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਚ ਵਾਜ਼ੇ ਹੈ ਅਸਾਂ ਪੜ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਦੇ ਸੁਣ ਮਾ ਕਾਨ ਮੁਹੰਮਦੁਨ ਅਬਾ ਅਹਦਿਮ رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما زندہ باد ایمیل دی آواز تھوڑی جی پلیز ہاں توجہ ہوے میں عرض پیا کرے نا جو ہوے مسئلہ ختم نبوت دا ਵਲ ਜਾਨ ਜਹਾਨ ਦੀ ਕਿਆ ਪਰਵਾਹ ਹੋਵੇ ਮਸਲਾ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਹੋ
ہوے مسئلہ ختم نبوت دا بھل جان جہان دی کیا پروا ہوے مسئلہ ختم نبوت دا بھل جان جہان دی کیا پروا ایک جان نہیں لکھا جان ہوے ایک جان نہیں لکھا جان ہوے اسا یار دے ناوے ایک جان نہیں لکھا جان ہوویں ایک جان نہیں لکھا جان ہوویں اسا یار دے ناویں لاڈے سوں سیند ختم نبوت دی خاطر تن من دے بازے آخری شیر اجواں والا سبحان اللہ جیڑے یار دے نا اوتے مردے او واجد کیوں بھلا ڈر دے او تا ڈر دے سبحان اللہ آکھو یار جیڑے یار دے نائے تے مر دے جیڑے یار دے نائے تے مر دے او واجد کیوں بھلا ڈر دے جیڑے یار دے نائے تے مر دے او واجد کیوں بھلا ڈر دے جیڑے یار دے نا تے مر دے واجد کیوں بھلا ڈر دے سر بدھ کے کفن محبوب دینا سر بدھ کے کفن محبوب دینا سر بدھ کے کفن محبوب دینا سر دیا فصلہ کٹا دے سیندی ختم نبوت دی خاطر سیندی ختم نبوت دی خاطر تن من دے بازی لانے سو اسا پاک نبی دی عظمت تو اسا پاک نبی دی عظمت تو اپنے گھر بارے لٹا دے سو کلام بے شک تھوڑا سنیا ہے لیکن الحمدللہ مقبول ہے مرد مقبول عاشق رسول حضور بابا جی رحمت اللہ علیہ دے قدمے بہ کے جڑا کلام پڑھے میں اونچی آواز نال آکھو سبحان اللہ ہو میرے مولا ادھر دے تے نظام مصطفیٰ ہوے میرے مولا ادھر دے تے نظام مصطفیٰ ہوے میرے مولا ادھر تے تے نظام مصطفیٰ ہوے میرے مولا ادھر تے تے نظام مصطفیٰ ہوے میرے مولا ادھر تے تے نظام مصطفیٰ ہوے قانون اسلام دا ہوے اسلام دا ہوے سدا سے رہنما ہوے میرے مولا ادھر تے تے نظام مصطفیٰ شریعت دے پابند ہوو سارے گھر وچ قرآن ہوے شریعت دے پابند ہوو قرآن ہوے سارے لب تے نہارا تے سارے لب تے نہارا تے سدا صلی علی ہوے میرے مولا ادھر دے تے نظام مصطفیٰ ہوے میرے مولا ادھر دے تے نظام مصطفیٰ میرے قائد سلامت رکھ صدا حسنین دا صدقہ میرے رضوی سلامت رکھ صدا حسنین دا صدقہ ٹی ایل پی کو سلامت رکھ صدا حسنین دا صدقہ نارا لبیک دا مولا نارا لبیک دا مولا سادے ملک وچ صدا ہو
اور توجہ سیدا خط میں نبوت تا اسادا دین و ایمان سیدا خط میں نبوت تا اسادا دین و ایمان سیدے خط میں نبوت تے سیدے خط میں نبوت تے جہاں رافدا دھرتی تے نظام مصطفیٰ ہووے میرے مولا دھرتی تے نظام مصطفیٰ ہووے اور ٹائم بالکل مختصر ہے اے شیر فقط استاد رمضان صاحب دے نظر جی جی سبحان اللہ جی تھوڑی جاتے تو سنا کے نا اے جو اون دی نظر توجہ سبحان اللہ سارے یا کو یار ہاں ابو بکر عمر عثمان حیدر تو فدا ہوا ابو بکر عمر عثمان حیدر تو فدا ہوا میرے در والے تے لکھیا میرے در والے تے لکھیا چارے یارا دانا دھرتی تے نظام مصطفیٰ میں نوکر سید یارا دا گدا لوگ پنج تن دا میں نوکر سید یارا دا گدا لوگ پنج تن دا میرے رضوی جی آقا ایتے رضوی جی آقا ایتے اے حیدر پیشوا ہوئے میرے مولا ادھر دیتے نظام مصطفیٰ ہوئے اے شیر آخری سبحان اللہ دی ہن صدا ہوئے میرے مولا ادھر دیتے نظام مصطفیٰ ہوئے دعا منظور کر یا رب اے واجد دی تمنا ہے دعا منظور کر یا رب اے واجد دی تمنا ہے پہلے بدنی دا در دیکھو پہلے بدنی دا در دیکھو پیچھے سرتے گزا ہوئے میرے مولا ادھر دیتے نظام مصطفیٰ ہوئے